جاہل قصہ۔ اے شما چونڈے آئی اشکنیں درآمدی دگہ چونڈے شما واسا جنین۔ باریں، باریں۔ ہاں۔ کجا رستگ تے؟ زمین وجہ گوشی ہمشیں۔ انچو گوشی زمین کاووس دست بہ گرزا۔ ہاں۔ دستی بہ گرزا برت و بر قبہ سپر امیر حمزہ ہمے پیما جت چہ ضرب گرزا، گوشی خنک اسحاق بہ نالہ درات۔ پس نوبت بہ امیر حمزہ رسید۔ دست بہ گرزا بہ قبہ سپر زوین ہمے پیما جتی کہ صدا آئی ہر دوئیں سپاہاں اشکو کہ شعلہ آس سپر آئی ماں ہوا رفت۔ ضرب گرزا گرانیں سوار پشت اسپ زوین اشی وجہ پرشت و سکت بیت۔ زوین اشارہ بہ لشکر وتی کت کہ بجن اے عربا کہ بہ فرمان زوین تمام سپاہ یک بارگی بہ امیر حمزہ حملہ آورت۔ سپاہ جہانگیر ہم چون آ حالت دیت، اشاں ہم بہ یک بارگی حملہ کت۔ ہر دوئیں سپاہ بہ ہم دراتکاں۔ گردان عرب تیگ کشے۔ میان لشکر بے پان گوتہ ور بیتاں۔ گوشی ہر یکے بہ گردن ء جتے، ہمچو خیار تر دو نیمہ کت۔ ہر یکے وجہ بہ سرین ء جتے، ہر یکے بہ ساکا و پادا جتے۔ ہیاہو مردان گوشی نعرہ دلیران، تراک تراک عمود گران سرا مبارزانی چو گوشی جا میدان ء کپت۔ امیر ء گوشت، اے عمر امیہ، تو پشت سر من ء نگاہ دار۔ سپاہ ء بگوشت کہ علم ء بالائے بلندی ببراں۔ وت اودا بوشت و پہلوانانی گوشت کہ مردانہ جنگ بکناں۔ ہر یکے ء زخم رسیت بہ جنگ ء نتونت پہ زیر علم بروتیں۔ عمر امیہ گوشت، اے امیر لشکر کپار بے عدد، ہر یکے مردان مارا 1000 نفر گپتہ، ہر یکے مبارز جدا جدا کپتہ۔ اشان چون کہ زانت کہ تو زندہ ئے، امیر حمزہ ء گوشت، در صبح و شام من نعرہ جنوں تا بزاناں کہ من زندہ اوں۔ پس عمر امیہ علم لشکر چہ میدان جنگ ء ڈنا آورت، بالای بلندی برتی۔ آ چہ پہلوان ء گوشتہ بیتگ ء گوشتی، وت ماگہ بہ امیر حمزہ اوشتات، پشت سر امیر حمزہ ای داشت، جنگ کت کہ شپ بیت۔ امیر ء نعرہ جت، یاران خوشدل بیتن، در جنگ بیتن کہ امیر حمزہ پدا نعرہ جت۔ ہمے پیما صبح بیت۔ شام نعرہ جت و صبح ہم نعرہ جت۔ یاران پدا ہم جنگ کت۔ وقتی کہ راوی و روایت کنہ کہ جنگ مغلوبہ 12 روچ طول کشے۔ پہلواناں عرب عاجز و بے طاقت بیتن۔ امیر حمزہ من جنگ ء سست بیتگ۔ شپ 13م امیر نزد نوشیروان زوین رست۔ دیتی کہ پہلوان مست بیتہ، تیگ دو دستی من جنگے۔ وت امیر در گردن کپت۔ زوین ء گوشت، اگر در اے وقت بہ سر امیر حمزہ کسے تیگ بجن، کار آئی تمام بی۔ بختک ء گو، اے شاہ مغلسان، جز تو کسے نہ تو آئی ء زخم بجن۔ زوین ء گوشت، اے عمر امیہ، من ترسوں اگر کسے آئی ء چہ پشتا دیر بکن کہ انشاءاللہ ما آئی ء زخم جنوں۔ او کہ دیر بکن عمر امیہ، امیر حمزہ یعنی جدا جدا بکنن۔ و کہ من بتونوں تیگ بائی بجنوں۔ بختک ء گوشت کہ اے لشکر زوین ء مردانگی کہ پیش بروان در میدان امیر عمر امیہ در اتکن و آئی چہ کفایا یکادگرا دور بکنن۔ چہ گپتہ آئی سپاہی بے عدد در میدان ء اتکن کہ عمر امیہ پیچتنت و آئی چہ حمزہ جدا کت۔ زوین ء کاووس چہ پشت حمزہ در اتک۔ بہ فرق مبارک حمزہ ای تیگی ہنچو جت، چار لنکک زہم بائی سرا نشت۔ حمزہ چہ آ زخما درم بیت۔ پشت لشکر و پشتا کشتی۔ داں حریف من جنگ زوین تتک۔ گریگ و وتارا ماں میان پوجا دور دات۔ بہ یک بانک بلندی گوشت، انچیں تیگے بہ پرک حمزہ اوں جت کہ تا کمرا رسیت کہ آوا در تمام سپاہ امیر کپت۔ یاراں حمزہ چون اے خبر اشکو غمناک بیتن، لیکن جنگ مردانہ کتے۔ خون چہ سر حمزہ چندان رفت کہ چم آئی تاریک بیتن۔ چون امیرا زانت کہ زخماں وتی کار بہ آئیا رستہ۔ ہر دوئیں دست در گردن خنک اسحاق بستنتی و گوشتی، اے اسپ با وپا و اے اسپ با سپا، تو اسپ اسحاق پیغمبر ہستے۔ بہ ہر طریقے کہ زانے، بہ ہر سبیلے کہ زانے، منا داں مکہ معظمہ ببر۔ ایشی گوشت، پہلوان بیہوش بیت۔ اسپا دریافت کہ حمزہ چہ کارا کپتہ، زخماں وتی کار کتہ۔ پوجا دیت کہ بہ جانب مکہ معظمہ روان بیت، چون سپاہ کپار دات کہ خنک اسحاق حمزہ ای برت، قصد کت کہ آئی بگراں، ولیکن خنک بعضی گوشی مردمی لگتی جتاں، جایتنتی، چونکہ بہ دست ہچ کس نکپت و سپاہ بہ ہزار زحمت ڈنا آتک و راہ مکہ معظمہ پیش گپت۔ تمام روچ شپ رفت، صبح تازہ روچ کہ دراتکگا بہ دروازہ مکہ معظمہ رسیت۔ دروازہ بان چہ برزا دروازہ دیت کہ دروازہ پچ کت کہ حمزہ زخمی بیتہ، تتک بہ خواجہ عبدالمطلب خبر دات، لیکن مقبل حلبی چہ دور امیری دیت، چونکہ آئی زخمدار دیت، چہ پشت آئیگا بہ مکہ دراتک و کہ جناب حمزہ در شہر برت، چہ اسپا چیرا آرت، من نزد شاہزادہ مہرنگار بہ بستر واپینت۔ چہ آ طرفا چون زوئین پریاد جتگا بہ تیگ پرک حمزہ جتوں، داں کمرا رستہ۔ عمر امیہ اے ہبر اشکو در سپاہ جستجوئی کو، اثرے چہ حمزہ ندیت۔ سپاہ منتظر نعرہ امیر بیتن، چونکہ شام بیت آواز چہ حمزہ نیات۔ باز دلتنگ بیت۔ تمام پہلوانان ناامید بیتن۔ وقتے نماز شام عمر امیہ چہ سپاہ ڈنا آت، دیتی کہ جا پاد خنک حضرت اسحاق علیہ السلام ہستیں، بہ طرف مکہ روگیں و مقدارے خون ہم من چکیں۔ بہ تعجیل تتک، تمام شپ من راہ بیت، وقت چاشت بہ مکہ معظمہ رسے۔ پیش حمزہ اتک، زخم سری کہ بہ بقیع جتگ و داروے بہ سر امیر مشتگتے محکم بستگتے۔ مقبل حلبی ءَ گوشت کہ بہ تعجیل سلاح حمزہ ءَ بپوش، بہ خنک اسحاق سوار ببے، ہمراہ من بیا، شکل حمزہ بکن، بہ لشکر کفار حملہ بکن۔ مقبل حلبی گوں 4000 سوار روانہ بیت۔ روچ دوم بہ سپاہ کفار رسے۔ حمزہ ہمے پیما کہ چہ جانب مکہ در میان لشکر کفار کپت، آہاں خیال کت کہ حمزہ انت۔ در میان بہ وت گوشت کہ ما اشکو کہ حمزہ مرتہ، گوں آئی پدا آئی زندہ بیت، چہ مکہ آتک، یا بارگی درستاں راہ گریز پیش گپت۔ بختیار چون اے پیما دیت کہ لشکر ما تچکیں، بانکی جت کہ اے سرداراں، اے ناموراں، پرچے ما تچکے؟ حمزہ در جہان نہ منتہ، اے مقبل حلبی ہستیں۔ عمر امیہ وقتی اے پیما امیہ دیتی ہیلہ کو، نہ گندی کہ اگر حمزہ زندہ بیتیں، ہچ وقت مقبل در خنک اسحاق سوار نہ بیتگا، چونکہ کفار یا بر اشکو ترتاں۔ دنبال آ سپاہ کو، سپاہ حمزہ چون دیتے لشکر کفار ماہگیں، آواز چہ جگرا چہ برآوردہ۔ عمر امیہ بہ مبارزانی گوشت، دل مبازی، یک جا جم ببی، جنگ کنی۔ جملہ پہلواناں یک جا جم بیتن۔ مقبل حلبی ہم پیش جنگ کو۔ در جنگ بیتن، چونکہ چند ساعت گوست چہ سپاہ مغلستان باز کشگ بی۔ گوشتے کہ بختک دشمن جان مئیگیں، لوٹی مارا تمام بکشی۔ ایشی گوشت و تتکاں۔ ہرچے بختک زوئین داد جت، آنی ہبر نشکو۔ 15 شپ روچ جنگ کت۔ 1000 مرد چہ آہاں چہ کشگ بی و نصف چہ اشاں زخمی بیتن۔ زوئین ءَ دم در کشت، طبل آسایشی جت و سپاہ حمزہ بہ جانب مکہ معظمہ روان بیت۔ پس چہ سئے روچ بہ مکہ معظمہ رستن و درون حصار در اتکن، دروازگان بستن، خندقان پر آپ کتن۔ برج و بار گوشی ہمے پیما روچ دگہ سپاہ کفار اتک، مکہ معظمہ محاصرہ کت۔ لیکن امیر حمزہ تاں ہپت شپ روچ بیہوش بیتگ۔ روچ ہپتم چمی پچ کو، مہرنگاری دیت، جست کو کہ منا چے بیتہ؟ شاہزادہ گوشت کہ بہ امیر عرض کو کہ پہلوان وقت کہ شاہزادہ من شدیگوں، سک شدا گپتہ، کمکے شوربا باید بیارے۔ چہ آ طرفا چونکہ لشکر امیر بہ درون حصار اتکگتاں، تمام گلہ موجودتاں، تمام مہرنگار بہ سپاہ عطا کتگتاں۔ دگہ راہ نبیتگ گلہ چہ ڈنا بیاراں۔ واجہ شش ما گوش دارے کمکے، کمکے مارا کارے رئیں پدا وڑا کائیں، پدا آ دگہ قسمت شما واسطہ جنیں۔ سلامت باتے، اللہ مہرے۔